پوء آء ڪمبل بابا ڪمبل ممبل کڻي آيا آهيان سو سياري جو موسم آهي يار. هائو نه وٺ بابا تنهنجو مرضي آهي ها با هائو با هي ڪمبل آهي نه اچو نه گهڻي آهي ڪمبل بابا اچو بابا اچو تان 4500 جو ڪمبل آهي بابا. بابا سيارو ته وڃڻ وارو آهي. يار سيارو وڃڻ وارو آهي نه اسان ته معنيٰ توهان سان هميشه آهيون نه ائين ڪهڙي ڳالهه ٿا ڪريو. پڇاڙي ۾ اچي ويا آهيو ڪمبل. بابا هي ڪمبل ڏسيس ڏسيس هي ڪمبل ممبل جو رنگ بنگ ڏسيس جهڙو توکي پسند اچي ڪمبل ها. نه ته هي ڪمبل مزي جو ناهي نه گهڻو مون کي قيمت نه. قيمت با توکي هڪڙو ئي ٻڌايان نه هڪڙو ئي. ها هڪڙو. مان آخري توسان معنيٰ 3500 رپيا ورتوسانء معنيٰ نه هيڏي نه هوڏي بابا اسان به سڄو ڏينهن مزدوري ڪيون ٿا 5 رپيا اسان جو به حق آهي بابا. 1000 رپيو وٺيس 1000 رپيو. 1000 رپيو يار هاڻي تون ڪمال ٿو ڪرين 1000 رپيو. ها بابا 1000 رپيو. تون به هاڻي يار ڪمبل پاتو. سٺو 1000 رپيو بابا. تان وڃي بابا رلي بلي پايوس تان کي ڪهڙي خبر ڪمبل جي. ٺيڪ آ بابا ٺيڪ آ ڪمبل وٺو بابا ڪمبل. ادا ان ڪري 1000 رپيو وٺيس. ڇڏيس بابا ڇڏيس تون ڪمبل وٺو. بابا اچ ته سهي نه. ڪمبل وٺو بابا ڪمبل وٺو ڪمبل. اڙي يار هتي ته تالو لڳو پيو آ هن ته منهنجي مغز ئي ڪريڪ ڪري ڇڏيو آ چري ماڻهو. اسان به بند کي بس کڙڪو لڳو پيو آ. هي ڇا ورتو اسان کان ڪمبل. ڪمبل وٺو بابا ڪمبل. السلام عليڪم ادا هي ڪمبل آهي اري سيارو آيو آهي نه هاڻي ڪمبل کڻي آيا آهيون بابا توهان جي لاء. ها هائو نه با. گهڻي آ. بابا هي اسان کي ڇڏيس بابا تون ڇا مذاق سمجهيو آهي ڇا چريو آهي ڇا. بابا توهان جي ڳوٺ جي يار ٻار اسان کي تنگ ڪري ڇڏيو آهي ڏاڍو. گهڻي آ ڪمبل. 4500 رپيا بابا. 4500. هائو بابا. هي عمران خان ماري ڇڏيو آ رهندو تون مار. بابا اسان کي به ته عمران خان ئي موڪليو آهي نه. ائين نه ڪر بابا ائين نه ڪر. بابا توکي وٺڻو آهي ته اها ڳالهه ڪريس اسان مڙئي. 2000 ليو. بابا 2000 ليو ڪيس يار هاڻ تون ڳالهه ٻڌ هڪڙو 3500 رپيا ڏجانء تون غريب ماڻهو آهين يار کڻي وڃيس. نه بابا 1500. يار 1500 اسان جو گذارو نٿو ٿئي بابا. گذارو ڪرو. اهڙو نٿو ٿئي سائين گذارو توهان کي هاڻي ڳالهه ٻڌايان آخري توهان کي 3000 رپيا ڏيڻو آهي ته جي بسم الله نه ته بابا اسان کي ٿورو اڳتي وڃڻ ڏيو. هاڻي 1000 رپيو. بابا توهان وڃو توهان کي ڪهڙي خبر ڪمبل جي جيڪي. او ڪمبل وٺو سهڻا ڪمبل وٺو بابا. ادا گهڻي آهي ڪمبل. ادا. گهڻي آهي ڪمبل. يار توهان جي ڳوٺ جا ماڻهو مشڪلات نه آهن. ڇو؟ يار هڪڙو پڇي ٿو ڪو ڪهڙي حساب سان پڇي بابا هاڻي توکي وٺڻو آهي ته اها ڳالهه ڪر نه آهي وٺڻو ته سڌي ڳالهه. وٺڻو آهي مون کي. وٺڻو آهي نه بابا. جي ها. هاڻي معنيٰ باقاعده وٺڻو آهي. ها. يار هاڻي توهان سان ڪهڙو حساب ڪتاب آهي. آخري ڪمبل پيو آهي معنيٰ 4500 رپيا تان ڏجو مان يقين ڪرين نه مان 6000 رپئي ۾ ڪمبل هڪڙو ڏنو آهي هونء 8000 ۾ هلي ٿو بابا توهان جهڙي دڪان تي وڃو. 4000 ۾ ڏي 500 رپيا مهينو قسط ڪر. بابا قسطن وارو مان نه آهيان يار. نه 500 رپيا قسط وٺ نه. بابا هاڻي تون هٿ ٻڌيس نه ڀلا جهيڙو ته ناهي نه توسان. 500 رپيا قسط ڏيائين ٿو نه مهينو. بابا اسان کي نٿو کپي يار مان توکي ڪاٿي ڳوليندم مان پاڻ لنڊو آهيان مان توکي ڪاٿي ڳوليان يار. نه بابا ڳوٺ ته بابا اسان هٿ ٻڌوسين يار تون وڃ بابا وڃ پنهنجو ڪم ڪر ڪمبل وٺو. اڙيا اڙيا جوان توري لوها ڇا ٿو وڪڻي؟ ڪجهه به ناهي سائين مين جو کيڙا اسان بسي بسي ورتو آهي انهن جي ڪري. مين بسي منهنجا پئسا ڏي ڇڏ. پئسا بابا انهي جا تون مان کان موبائل موبائل کسي ويو يار توکي مان چيو آهي نه مان خدا جو قسم توکي ڏيندس يار هاڻي ناهي ڪجهه به ناهي. بي مان ڏسان گهڻا ڪمايا آهيان. ڪجهه به ناهي بابا هاڻي خدا يار ڪجهه به ناهي يار. ڏسان سائين ڏسان ته ڏسان ته ڏسان ته پئسا اسان جا. نه يار اسان کي تون ڇا سمجهي ٿو يار. ڇا آهي؟ ڪجهه به ناهي بابا ڇڏيس ته سهي نه مين جو کڙا يار هي بسي بسي کڙا هل مين جو کڙا وڃ. يار هي تون روز روز اسان کي پئسا ڏي مان پنهنجا. بابا هاڻي تون جان ڇڏي نه اسان جي ڪمبل کڻي ويو آهين ڏياڙي ٻه موبائل آهن تنهنجو پئسا ڏي نه پوء ڪمبل کڻي وڃ. تنهنجو قرض مان کان لهندو ئي نه ڇا ڀلا. پئسا ڏيندي پوء لهندو نه ائين ڇا جو لهندو. خدا جي ڪا مار پئي اسان ڪو قرض وٺي ڪري ڦاٿا. 40000 رپيا اڃا رهيل ٿي منهنجا. وياج مٿو هلي ٿو. اني تنهنجو وياج به هلي ٿو. باقي تڏهن مون کي پئسا گهڻا هيا پئسا. هاڻي مان کي يار خدا کي بند مان کي روزي ڪرڻ ڏي يار. هل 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 پئسا کڻي آ پوء کڻي وڃ اچي. پئسا کڻي آ يار خدا جو قسم آهي تون يار. هل هل.